ایسی سارا دوست اپنا بھرا خواجہ تنویر احمد اللہ سلامت رکھے آمین اے فرائی دا مال اے ایں تیار کہنی تھیا گھیو سٹیا گڑے اے اور اے اپنا ساڈا پیرو بھرا اللہ خوش رکھے کیا حال ہے ٹھیک ہو سائیں اللہ خوش رکھے خیر ہوے کیجلے چالو تھی سی پیرو ماشاءاللہ اے سلاد کٹھا تھیا لاتے اور اے دیگ آیا لاتے اے سالن کٹھا تھیا لاتے اے سالن اے دیکھو ڈاک کول دھالین سے جگلے دے پارٹی اللہ ناراض تھی ویسی اور ایک گارڈن ہے سارے آپ دوست بیٹھے ہیں